گران رسولات چیت لیل دنیا نا اوخ کیت لیل دا اصحاب لچشمانا کانی بوٹی پشڑاو اوهم غرنا فسلگو دس بمستور قطرونا راجاری ویتنمی اوخ کلاس مانا زمکا لرزی دلال خفگانا دمادنی کلی کچو کی وویل عشوا چی رحلت مصطفى دنا وزاشوا حضرت بلال خناز ولید جانانو وگران پا نبی حضرت سلطان و تور بلال ید جانان غمو خڑلی دزلت الکندران محمد ورسخت یو حضرت ابو بکر فزڑک لکو فزڑ خفاو برملا خفا اندکو حضرت عمر پر رحلت بد غم جن شو فزڑ سوری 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 درد من شو حضرت عثمان فورزی و اخغلی هر خواب گرزیدا و غمز پلی پو پاد خوب جانان حضرت عثمانا و خب خب پریشان حضرت عثمانا حضرت علی لکما شن فسین پریوت پر دنیا ناز ولی عالی پریخوت فاطمی بی بی شڑل نبی سلطان تا روح سپرلوی بابا غنی سبحان تا دعایشی بی بی اخستر گو سلاب وکڑ چی دنیا نئی رحلت جناب وکڑ طول اصحاب پا بیلتن دیار جنلا فسلگو سلگو دیدن تی ورکلالا حضرت محمد رش پتا کلنو دا محترم لپانی دنیا رفتنو پلوی سپری لدنیا کدن وکنا لہر چانا دا بخشش غفتان وکنا ای اصحاب حاصرات دا محشر کی بیا بگور پشند د کوثر کی پیول سمیجر قمری کال کی جناب و پچو پول سم ربیع الاول کی ورز د دوشنبی حضرت سلطانا لپانی دنیا نتللائی می جانانا پس لمرگ در رسول گران اصحابانا د تبلیغ پل روان شولو روانا سوک عراق افغانستان کی حمد پندی سر پوینو کی سنگار دخپل پتندی مفاتحات رقب د بیان وکا دزړ په استعداد می داستان وکا
فاتحه د جانان شفاعت غواړم لتختن غنی مولا تبتل ژړم ز فاتحه د جانان شفاعت غواړم لتختن غنی مولا تبتل ژړم لتختن غنی